السلام علیکم۔ میں امید کرنا کہ سارے بھرا ٹھیک ہوسن تے بھٹے ولاگ نال نال ٹچ رہسو، جڑے رہسو تے چنڳیاں چنڳیاں تہاکوں ویڈیو وی ملدیاں رہسن۔ تے ساݙے نال ساݙا ذہن بھرا ہے، اے ݙتی ٻیٹھے اڄ ایف ایس سی دے پیپر۔ تے تقریباً ایکوں 15 ݙینہہ تھی ڳئے نے، گھر بند، اس رو ٻاہروں آیا کائنی۔ تے ایندا میرا وعدہ ہے، جݙݨ ہمارے پیپر ختم تھیسن، اوں وار اساں صحیح صحیح حال وال کریسوں۔ تے اے حال وال خیر نال آ ڳئے ذہن بھرا ساݙا۔ تے حال وال وی چیندے ہیں اساں، ہک ایویں نکی جہی ویڈیو وی بݨاؤں چا۔ چلو کھل ٻٹ وی تھی ویسی تے شغل میلہ وی تھی ویسی۔ اساں کجھ ݙینہہ توں ویڈیو بݨائی وی کائنی سے۔ ذہن حال وال کریندے پئے ہیں۔ جی ذہن صاحب۔ بلال بھائی، سب کولوں پہلے تو میں تہاݙا شکریہ ادا کرنا کہ تساں میکوں ایں قابل سمجھے۔ بالکل۔ کہ میں کوئی بیان ݙے سڳاں اپݨے بارے کہ میݙے حالات و واقعات کیا ہن۔ بالکل۔ میں بلال خان۔ ساکوں اپݨا احساس جذبات بھئی جنہاں تہاݙی جیڑھی تعلیم the feeling ہے، کیا کیا ہے، او وی ساکوں نال نال ݙسیسیں، ہیں۔ بالکل، تہاݙا محبتاں بلال بھائی۔ بہرحال ماشاءاللہ بلال بھائی دے پہلو سب کولوں چینل کوں سبسکرائب کریسو تاکہ کوئی ویور وغیرہ اضافہ تھی ونڄے۔ ٹھیک ہے۔ میں بیان کرنا پیا، بلال بھائی نے میرے کوں اڄ توں ہفتہ پہلو ملے ہن کہ میں ایویں نماز تے ویندا پیا، میں دکان تے ٻیٹھے ہن، انہاں آکھیا کوئی ٹائم ݙیو، میں آکھیا یار بلال بھائی اڄ کل میں تو فری کائنا، تہاکوں میں پرچے ݙے ڳیوں 12ویں دے، ولا تہاݙے نال ملدے ہیں، گپ پی لیسوں، کوئی مطلب چاہ شاہ ہی پیسوں۔ بالکل۔ میݙے حالات واقعات ہن کہ یار 15 ݙینہہ میں تے بالکل ایویں میݙے مطلب حال تساں نہ پچھو، فائدے اچ رہ ویسو۔ نہ، تھوڑا جیہاں ساکوں ݙسیسو نا، اساں مطلب کہ اساں وی پڑھی ٻیٹھے ہیں، تساں وی ماشاءاللہ پڑھی ٻیٹھے وے، اساں ہی سٹیج توں گزر ڳئے ہیں۔ بالکل ایویں، بالکل۔ میں ݙسینا پیا، اگر تساں کوئی منزل اچیو کرݨے نا، حاصل کرݨے، اتھاں تہاکوں بالکل بھرپور محنت کرݨی چاہیدی ہے۔ بالکل۔ کیونکہ اے تاں پہلی ڳالھ ہے۔ اے تاں پہلی ڳالھ، کیونکہ ایویں کشے نہیں ملدی۔ جی، بالکل۔ محنت کوئی کامیابی دی پہلی کنجی ہے، ہک چابی ہے۔ بالکل۔ ماشاءاللہ بلال صاحب نے جے مطلب اتھاں کوئی چینل تے محنت کرݨے پن تاں کوئی انہیں چ سبسکرائب وچ اضافہ تھیندا پیا۔ بالکل۔ ایویں تاں نہیں، اگر او نہ بݨاون ویڈیو تاں بالکل کشے نہیں مل سڳدی۔ بݨا کے کھڑا رہوں تاں کشے نہیں آوݨی۔ بالکل۔ نہ ویور آوے، نہ سبسکرائب۔ جی، نہ انہیں دا کوئی اگر انداز چنڳا نہ ہوسی تاں کشے ہی نہ ملسی۔ بالکل۔ ایویں یار اگر کوئی سٹوڈنٹ کوں مطلب کامیاب تھیوݨ تاں بالکل محنت کرݨی پوسی۔ بالکل۔ تے ولا دوست احباب دی دعائیں وی نال ہووݨا چاہیدے۔ بالکل۔ میں ݙساواں کہ میݙے پرچے کیویں تھین۔ سب کولوں پہلو تاں میں مطلب اینجھی پلاننگ بݨائی ہے کہ تاکہ میرا ٹائم ہی نہ ضائع تھیوے، باقی میں نمبر ہی زیادہ چنڳے چا سڳاں تاکہ کوئی منہ ݙکھاوݨ دے لائق ہوواں۔ بالکل۔ میݙے مطلب جیڑھے ٹف سائنس سبجیکٹ جیویں فزکس، بیالوجی، کیمسٹری تھی ڳئے، بلال صاحب تساں ماشاءاللہ میٹرک وچ پڑھے ہوسن۔ بالکل۔ او زیادہ تر ٹف ہوندن، مشکل ہوندن، او ٹائم زیادہ منگدن۔ ایں وجہ کولوں میں ݙینہہ دا قطرے مطلب نیندر وغیرہ کر گھندے ہاسے، ریسٹ وغیرہ۔ جی۔ تے ڳالھ شالھ گپ شپ مارکیٹ جو بندہ ٹپدا ہے، الا ٻول گھندے، تہاݙے نال تہاݙے محبتاں دعائیں نال ہن۔ تے رات the planning ایہو نے کہ 1.5، 2 گھنٹہ سمدے ہاسے، ولا اپݨے الارم لینے ہاسے چا، اچھا۔ تاکہ ولا ریویژن وغیرہ بندہ ریوائز کر سڳے، ریپیٹ تھی سڳے۔ بالکل۔ تے ولا اپݨے ماء پیو دے دعائیں نال وینے ہاسے پرچے تے۔ بالکل۔ لیکن یار بے تحاشا گرمیاں ہن۔ میݙی ہک اپیل ہے کہ جیویں ایف اے دا پرچے کوں ڈیلے کیتا ڳیا نا، ایویں ایف ایس سی دے وی عید توں بعد تاکہ کجھ ڈیلے کیتے تاکہ کوئی موسم سیٹ تھی آوے۔ بالکل۔ اے تاں مطلب اے ہک عذاب وچ سٹی پن، مطلب ٻالیں شودیں کوں۔ انہاں دے نہ تیاری کور تھی سڳدی ہے، باقی گرمی دے حالات تہاݙے سامݨے، 1 گھنٹہ آنی ہے، 5 گھنٹے وینی ہے۔ اے صرف امپورٹنٹ حکومت دا قصور ہے، عمران خان دا نہیں۔ عمران خان جیویں ہا، جنج ہا، ملک تاں چلائی پیا۔ بالکل ایویں، جے میں انہیں بارے تھوڑا ہی ٻہوں وی مطلب کہ اپݨے ایہو نال حساب کتاب نال اے آہدن چور ہے، بھئی جیڑھا نا یہودی ایجنٹ ہے، فلاں فلاں۔ جی، میں انہیں کوں ہک بیان ݙیوݨ چاہنداں تاکہ جیڑھے نون لیگ ہن انہیں کوں پتہ لڳ ونڄے۔ پتہ لڳ ونڄے۔ امپورٹنٹ حکومت نامنظور، یہ نعرہ جو ہے نا بہت ہی مشہور ہو چکا ہے۔ بالکل۔ اور جو نعرہ امریکہ کا جو یار ہے وہ غدار ہے، غدار ہے۔ بالکل۔ اگر ان کو اتنا بھی احساس ہوتا کہ عمران خان جس نے 22 سال جدوجہد کیا اس قوم کے لیے، اس وطن کے لیے، بالکل۔ حالانکہ اس کو تو سب کچھ حاصل ہو چکا تھا۔ ہاں، بالکل۔ کرکٹ میں وہ تو بادشاہ تھا کرکٹ کا، لیکن ہماری جو عوام ہے نا، وہ بے شعور ہے۔ بے شعور۔ وہ نہیں سمجھتی کہ کون اچھا ہے، کون برا ہے۔ بالکل۔ یار، جس نے 95 پیشیاں بھگتائی ہوں عدالت کی، وہ کس طرح اچھا ہو سکتا ہے؟ بالکل۔ اس لیے میری اپیل ہے، اپنے ضمیر کو جگائیں اور اچھے ووٹ کا سلیکٹ کریں۔ بالکل۔ تاکہ ادھر امپورٹڈ حکومت نہیں، بلکہ سلیکٹڈ حکومت، جو عوام کی ہو۔ ایسا نہ ہو کہ کوئی باہر سے سازش ہو اور ہٹایا جائے اور دوسری حکومت کو لے آیا جائے۔ بالکل۔ نہیں، عمران خان مطلب کہ ساݙے واسطے بالکل ٹھیک ہا، اساں انہیں تے مطمئن وی ہاسے۔ تے اساں ہݨ وی مطمئن ہیں جو او انشاءاللہ ولا وی آسی۔ اساں پہلے اوندے نال کھڑے رہے ہیں، ہݨ وی اوندے نال کھڑے رہسوں۔ انشاءاللہ۔ اور ساری زندگی اوندے نال کھڑے رہسوں جد تک او زندہ ہے۔ انشاءاللہ، اے تاں انشاءاللہ، کیونکہ ساݙا وعدہ ہے، کیونکہ ساکوں اینجھا لیڈر اڄ تک نہیں ملݨا۔ نہیں ملیا، نہ ملے۔ مطلب او آہدن نے، جس نے ختم نبوت پہ پہرا دیا، آپ ہیں، آپ ہیں۔ حق خطیب علی، آپ ہیں، آپ ہیں۔ کیونکہ یار، جئیں اسلاموفوبیا تے ڳالھ کیتی ہے، جئیں حق سچ تے ڳالھ کیتی ہے، جئیں پاکستانی عوام دے بارے ڳالھ کیتی ہے، جئیں آزاد کشمیر دے بارے ڳالھ کیتی ہے، او صرف عمران خان جیہا بندہ، اڄ تک کوئی ڳالھ ٻئے بندے کہیں نہیں کیتی۔ ایندے کولوں پہلے ہک لیڈر آیا، او ہئی بھٹو۔ بھٹو، بالکل بھٹو۔ جیڑھا حق سچ تے جیکوں پھانسی ݙتی ڳئی۔ پھانسی ݙتی ڳئی۔ جی ہاں، بالکل۔ انہیں وی اڄ توں پہلو کم از کم 40، 50 سال پہلو انہیں وی خط لہرایا ہے۔ انہیں وی بیرونی سازش دا معاملہ اٹھایا ہے۔ بالکل۔ لیکن اوں ویلے اوں شودے کوں پھانسی ݙتی ڳئی۔ ہݨ ایندا وی ایہو حال نہ تھیوے، اساکوں اے وی ݙر ہے۔ اگر اے حال تھیسی، اساں جان قربان کریسوں، اساں روڈیں تے اڳوں آسوں، اساں دھرنے ݙیسوں، پرامن احتجاج کریسوں، مہنگائی مکاؤ مارچ کریسوں۔ اڄ اگر عمران خان غلط ہووے تو اڄ 250، 300 پٹرول نہ پُچا ہویا۔ عمران خان اگر غلط ہویا تو او ہݨ تک اتھوں نکل ڳیا ہویا۔ بالکل نکل ڳیا، حالانکہ انہیں کول تو اتنا اپݨا پیسہ ہئی۔ بالکل۔ انہیں دی ذال نا پہلی پہلی گولڈ سمتھ، دنیا دے ٹاپ 10 وچ امیر ترین بندہ ہئی، جنہاں سونے دا کاروبار ہئی۔ بالکل۔ انہیں کیا ضرورت؟ انہیں تاں آکھیا عمران بھائی تساں آؤ برطانیہ، میݙی حکومت سنبھالو۔ عمران آکھیا میں اپݨے ملک کوں نہ چھوڑ سڳدا۔ نہ چھوڑ سڳدا۔ اے اتھوں پتہ لڳدے کہ او شخص وفادار ہے، اوکوں اپݨے ملک نال کیݙا موہ ہئی، پیار ہئی۔ او ݙیکھو نا، مطلب کہ او جیڑھے ہن، انہیں بھی جیڑھا انہیں ماء فوت تھئی ہے، نواز شریف دی ذال فوت تھئی ہے، انہیں بھی جیڑھا اتھاؤ کولو ٹرانسفر کیتی ڈیڈ باڈی۔ Dead body. جی ہاں۔ نہ کہ آپ آئے، نہ کوئی جنازے شرکت کیتی اتھاں۔ اوندی ماء کوں تھوڑا جیہاں کینسر جو تھئے، اوں کیا کیتے؟ شوکت خانم ہسپتال فری۔ فری۔ جیڑھا ایں ٹائم ماشاءاللہ انہاں کم رواں دواں ہے، جاری ہے۔ بالکل۔ غریبیں واسطے او کھلیا پئے۔ بالکل۔ جیڑھا پیسے نہیں بھر سڳدے۔ ولا صحت ہیلتھ کارڈ۔ ولا اوندے وچ ہک میرا دوست آپ، مطلب کہ ذاتی دوست تھی آئے، میکوں حال وال بھی کیتے اوندے نال، مطلب اوندی اپݨی اماں کوں آئی۔ جی، انہیں تہاݙی حوصلہ افزائی کیتی۔ اوندے وچ بھی جیڑھا نا، اوندے وچ مطلب ساکوں لوگیں ݙرائے نہ ونڄائے، یہ وہ۔ فراڈ کم تھی سڳدے۔ فراڈ کم ہے، بس جیڑھا نا پتہ اتھاں کینجھا رویہ اختیار کریندن، کون کینجھا ہے، کینجھا نہیں۔ تے ولا اوندے نال حال وال اے تھئے بھئی جیڑھا نا میں کہ پچھے تساں ڳئے جو کیا کیا تھئے، کیا نہیں تھیا۔ اوں ولا میکوں آکھے بھئی جیڑھا نا اتھاں سارے مریض کوں ایویں رکھدن جیویں ماء اپݨے ٻال کوں رکھدی ہے۔ بے شک، عمران خان اتھاں اتنی مطلب محنت کیتی ہے۔ بالکل، اوں آکھے ٻیا تاں ٻیا ہسپتالیں شور ہوندے، مطلب کہ کہیں ویلے مریض یہ وہ، ہاں، ڳالھ نہیں سݨی ویندی۔ ڳالھ نہیں سݨی ویندی۔ اوں آکھے بھئی جیڑھا نا جوں ہی اساں لتھے ہیں، ݙو کمپاؤنڈر آ ڳئے، انہیں ساکوں ریسیو کیتے، بالکل پیار محبت نال۔ ولا گھن ڳئے اتھاں، انہیں اپݨے پرچیاں شرچیاں ہر شے سارا کجھ انہیں آپ کیتے۔ مطلب جیڑھا عملہ ہے۔ عملہ ہے، مطلب ایݙا عملہ چنڳا ہے۔ عملہ ٻہوں چنڳا ہے، ٻہوں زیادہ چنڳا ہے۔ چلو ماشاءاللہ۔ مطلب انہیں صحیح معنی کیئر کیتی نے، تاکہ کوئی کمی بیشی نہ ہووے۔ کمی بیشی نہ ہووے۔ عمران خان ایہو آہدے عوام، مطلب جیڑھا غریب ہے تے امیر سب برابر۔ برابر ہووے۔ غریب کوں مطلب او نہ کرݨا پووے، رلݨا نہ پووے۔ ایں وجہ کوں انہیں شوکت خانم ہسپتال کھولے، صحت ہیلتھ کارڈ، صحت مطلب اے کھولے نے، کارڈ کھولے نے۔ بالکل۔ 10 لکھ دا علاج فری تھی سڳدے۔ بالکل۔ ایویں کوئی اڄ کل 10 روپے نہیں ݙیندا۔ 10 روپے نہیں ݙیندا۔ اے اتھاؤں پتہ لڳدے کہ او کتنا محب وطن ہے۔ محب وطن ہے۔ باقی ہے وی صحیح۔ بالکل ایویں۔ اے تے پہلی ڳالھ جی، او اپݨے مطلب محب وطن دی خاطر جیل اچ ہی ڈھک چکے ہن اڄ تک۔ ڈی جی خان جیل اچ، سینٹرل جیل اچ ڈھکے ہن۔ بالکل۔ ہݨ اڄ ݙیکھو جئیں او مطلب جیڑھا اینکر پرسن عمران ریاض خان، اوکوں تساں اچھی طرح سب توں وݙا اینکر ہے عمران خان۔ جی ہاں، بالکل۔ اوکوں 15 سال صحافت دے گزر ڳن، اڄ تک انہیں نال اینجھا واقعہ نہیں جیڑھا رات انہیں نال کیتے نے گندا کم۔ او پرلے گھر ویندے پئن، اٹا کتوں اوکوں چاتے نے، حالانکہ پولیس دا اے حق ہی نہیں بݨدا اوکوں چاوݨ۔ اے صرف بݨدے ایف آئی اے والا۔ ایف آئی اے دا۔ جیڑھا مطلب مخفف فیڈرل انویسٹیگیشن ایجنسی، جیڑھی او کرینی ہے، مطلب انہیں بارے تحقیق وغیرہ کرنی ہے تاکہ انہیں بارے کوئی جانچ پڑتال ہے تے پچھے او چیندے نے۔ لیکن او ایں ڳالھ ہے کہ اوں حق سچ تے ڳالھ کیتی ہے۔ انہیں نعرہ لایا امپورٹڈ حکومت نامنظور، امریکہ کا جو یار ہے وہ غدار ہے، غدار ہے۔ آج ایسے حالات کیوں ہیں؟ اس کی وجہ کیا ہے؟ آپ مجھ سے بہتر جانتے ہیں۔ یہ آج میں بلال صاحب کا بہت شکریہ ادا کرتا ہوں، جنہوں نے میری آواز عوام تک پہنچائی ہے۔ بالکل۔ یہ ان کا بہت ہی بڑا احسان ہے مجھے پہ۔ چلو ملتے ہیں انشاءاللہ اگلی ویڈیو میں۔ پھر زین بھائی سے انشاءاللہ ملاقات پھر بھی کرائیں گے، اور آئندہ بھی انشاءاللہ اچھی اچھی ویڈیو ملتی رہیں گی آپ کو۔ دعاؤں میں یاد رکھنا۔ دعاؤں میں یاد رکھنا۔ اللہ حافظ۔